السلام علیکم عزیز دوست، آداب عرض ہے ورب صف كدي خير مقدمة. أميد هيك أبصب بخير سونجة. أنا عبد الحميد سعد. إن شاء الله نتعلم تعبير جديد من تعبيرات اللغة العربية ونعرف معناه باللغة الأردية والهندية وناخد أمثلة بسيطة عليها. تعبير النهاردة بمعنى على كل شيء. على كل شيء إزاي نقولها باللغة الأردية والهندية؟ چلے میرے ساتھ. على كل شيء باللغة الأردية والهندية بات بات پر. بات بات پر. أنت تظل تضحك على كل شيء. تم بات بات پر ہنستے رہتے ہو. تم بات بات پر ہنستے رہتے ہو. لا ينبغي لنا أن نقلق بشأن كل شيء. ہمیں بات بات پر فکر نہیں کرنی چاہیے. ہمیں بات بات پر فکر نہیں کرنی چاہیے یا ہمیں بات بات پر چنتا نہیں کرنا چاہیے. لا تسأل عن كل شيء. بات بات پر مت پوچھو. بات بات پر مت پوچھو. إنها تظل تبكي على كل شيء. وہ بات بات پر روتی رہتی ہے. وہ بات بات پر روتی رہتی ہے. إنه يتشاجر على كل شيء. وہ بات بات پر لڑتا ہے. وہ بات بات پر لڑتا ہے. لماذا تترك المنزل لأي سبب؟ تم بات بات پر گھر کیوں چھوڑ دیتے ہو؟ تم بات بات پر گھر کیوں چھوڑ دیتے ہو؟